يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. شۇنداق، كورېيەدە ئىشلەنگەن تانكىلارنى ئاۋۋال ئۇرۇشقا سېلىش، ئۇنىڭدىن كېيىن زور بىر تۈركۈم پىدائىيلار ۋە ئۇكرائىنا ئارمىيىسى تولۇق قوراللىنىپ ئۇرۇشقا كىرىدۇ. خەۋەر يازغۇچىنىڭ قارىشىچە، ئېچىنىشلىق پولشا تارىخى بىلەن تەربىيەلەنگەن، دۆلەتتىن، ئائىلىدىن ئايرىلىشقا ئىجتىمائىي تەربىيە بىلەن تەربىيەلەنگەن، دۆلەتتىن، ئائىلىسىدىن ئايرىلىپ كەتكەن ۋە ئىجتىمائىي تەربىيە بىلەن تەربىيەلەنگەن نەچچە ئون مىليون پولشا خەلقى ۋە پولشا ئارمىيەسى كەلگۈسىدە بولىدىغان ئۇرۇشقا تولۇق تەييارلىنىپ قويدى. نۆۋەتتە پولشا رۇسىيەنىڭ ياۋروئاسىيا ئىزمىغا قارشى تۇرىدىغان كۆۋرۈك بېشى ئىستىھكامىغا ئايلاندى. نۆۋەتتە پولشا بۇ دۆلەت رۇسىيەنىڭ ياۋروئاسىيا ئىزمىغا قارشى تۇرىدىغان كۆۋرۈك بېشى ئىستىھكامىغا ئايلاندى. پولشا مىللىتىنىڭ خاراكتېرىدىن ئېيتقاندا، باتۇر، ئۇرۇشقا ماھىر. تاتارلار بىلەن، ناتسىستلار بىلەن، رۇسلار بىلەن ئۇرۇش قىلىپ باققان مىللەتتۇر. تارىخىدا، پولشا تارىخىدا تاتارلار بىلەن، ناتسىستلار بىلەن، رۇسلار بىلەن ئۇرۇش قىلىپ باققان مىللەتتۇر. شۇڭا ئۇرۇش ۋەزىيىتى تەرەققىي قىلىپ بۇ يەرگە كەلگەندە، پولشا خەلقى شۇنى چۈشىنىپ يەتتىكى، ئۇكرائىنا مەغلۇپ بولىدىغان بولسا، كېلەر نۆۋەت ئۇرۇش ئۆزىگە، يەنى پولشاغا كېلىدۇ. 1939-يىلى ناتسىستلار غەرب تەرەپتىن پولشاغا ھۇجۇم قىلىپ كىردى. رۇسىيە پولشانىڭ كەينىدىن قىلىچ ئۇرۇپ، گېرمانىيەگە بولۇشۇپ، بۇ دۆلەت پولشىنى پارچىلاپ ئالدى. 1941-يىلى يۈز بەرگەن كاتىن ئورمانلىقى ئېچىنىشلىق دېلوسى، 20 مىڭدىن ئارتۇق ئوفىتسېرنى ستالىننىڭ ئېتىپ ئۆلتۈرگەنلىكى ئېچىنىشلىق دېلوسى، تېخى يېقىندا 2010-يىلى يۈز بەرگەن سمولېنسكىي ئورمانلىقىدا پولشا دۆلەت رەھبەرلىرى ئولتۇرغان ئايروپىلاننىڭ چۈشۈپ كېتىش ۋەقەسى. قانلىق، داغ، قارا ئۆچمەنلىك پولشا خەلقىنىڭ يۈرىكىگە ئورناپ كەتكەن ئىدى. شۇڭلاشقا خىلمۇخىل ئالامەتلەر كۆرسىتىپ بەردىكى، پولشا خەلقى ئالدىدا ئىرادە باغلىدى. پولشا خەلق ئالدىدا ئىرادە باغلىدى. نېمە بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر، ئۇكرائىنا خەلقىنى ئاداققىچە قوللاشقا قەسەم قىلدى. مۇرەسسە قىلىش، بۇ ئۆلۈمگە باراۋەردۇر دېيىشتى. مۇرەسسە قىلىش، بۇ ئۆلۈمگە باراۋەردۇر دېيىشتى. ھەر بىر ئۇيغۇرنىڭ كاللىسىدىن مۇشۇ گەپ قېلىپ قالسۇن جۇمۇ. مۇرەسسە قىلىش، بۇ ئۆلۈمگە باراۋەردۇر. پولشا بىلەتتى، يالغۇز بىرلا پولشا ئۇرۇش قىلمايتتى. پولشانىڭ كەينىدە ناتو ۋە ئامېرىكىنىڭ ھەربىي كۈچى بار ئىدى. نۆۋەتتە پولشا شۇنى بىلەتتىكى، پولشا يالغۇزلا ئۇرۇش قىلمايتتى. پولشانىڭ كەينىدە ناتو ۋە ئامېرىكىنىڭ ھەربىي كۈچى بار. ئىككىنچى، ئامېرىكا ئارمىيەسى ياۋروپاغا زور بىر تۈركۈم ئەسكەر توپلىدى. ئۇرۇش تۇمانلىرى قويۇقلاشتى. ناتو رۇسىيە چېگرالىرىغا 300 مىڭ كىشىلىك ئەسكەر توپلىدى. بۇ پىلان نۆۋەتتە داغدۇغىلىق ئىشقا ئاشۇرۇلۇۋاتىدۇ. بۇ قىسىمنىڭ ئاۋۋالقى بىر تۈركۈم ئەسكىرىي قىسىملىرى پولشا، نورۋېگىيە، ئازانىيە، لىتۋان، لاتۋىيە دۆلەتلىرىدىن تەشكىللىنىدۇ. ئىككىنچى تۈركۈم ئەسكىرىي قىسىم گېرمانىيەدە تەشكىللىنىدۇ. ناتونىڭ ئىككىنچى تۈركۈم ئەسكىرىي قىسىملىرى گېرمانىيە، فرانسىيەدە تەشكىللىنىدۇ ۋە ئامېرىكىنىڭ ئېغىر تىپلىق قوراللىرى بىلەن قوراللىنىدۇ. ناتونىڭ ئاساسلىق ئەسكىرىي قىسىم گۇرۇپپىسى. بۇ قۇدرەتلىك موتورلاشقان گۇرۇپپا. كالىنىن ئاۋۋال رۇسىيەنىڭ كالىنىنگراد شەھىرىگە، موسكۋا شەھىرىگە، پېتېربۇرگ شەھىرىگە، مۇرمانسكى قاتارلىق شەھەرلەرگە ۋە جايلارغا ھۇجۇم قىلىپ، رۇسىيەنى پۈتۈنلەي قورالسىزلاندۇرىدۇ. ناتونىڭ بۇ قۇدرەتلىك موتورلاشقان گۇرۇپپىسى ئارمىيەسى رۇسىيە زېمىنىدىكى كالىنىنگراد شەھىرىگە، موسكۋا شەھىرىگە ۋە پېتېربۇرگ، مۇرمانسكى قاتارلىق جايلارغا، شەھەرلەرگە ئاۋۋال ھۇجۇم قىلىپ، رۇسىيەنى پۈتۈنلەي قورالسىزلاندۇرىدۇ. داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار.